السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم إخواني أخواتي في قناتكم تعلم اللغة الفرنسية للمبتدئين. بداية كنشكر الإخوان المشتركين معايا في القناة على الدعم ديال المتواصل، جزاكم الله عني كل خير. وكذلك كنرحب بالإخوان الجدد على القناة والأخوات الجديدات على القناة. ما تنساوش أنكم تشتركوا في القناة وتفعلوا زر الجرس وما تنساوش إعجاب، وشكرا جزيلا لكم. اليوم إن شاء الله عندنا واحد الدرس جد مهم، جد مهم. مستحيل من بعد هذا الدرس هذا يكون عندك مشكل في لي بريبوزيسيون، مستحيل. درت لكم طريقه مستحيل انا من بعد هذا الدرس هذا، بشرط انكم تتبعوا الدرس من الاول حتى الاخر ويبقى عندكم مشكل في استعمال ديال لي بريبوزيسيون دون لي فراز. الله يرضي عليكم، حاولوا انكم تشاهدوا الدرس من الاول حتى الاخر، وحاولوا انكم تعاودوه عده مرات باش تمكنوا وما يبقاش عندكم خلط بين حروف الجر، لأن حروف الجر تشكل معضلة بالنسبة لأغلب المبتدئين وكذلك اللي في المستوى المتوسط في اللغة الفرنسية. لهذا جبت لكم طريقة سحرية باش ما يبقاش عندكم إن شاء الله مشكل في استعمال لي بريبوزيسيون. تبعوا الله يرضي عليكم. Alors بداية on va prendre le verbe aller. Le verbe aller. يذهب. أول شيء le verbe aller. Sa conjugaison en présent, je dis je vais, tu vas, il va, nous allons, vous allez, ils vont. Au passé composé, ذهبت, je suis allé, tu es allé, il est allé, nous sommes allés, vous êtes allés, ils sont allés et elles sont allées. À l'imparfait, j'allais, tu allais, il allait, nous allions, vous alliez, ils allaient. Au futur simple, j'irai, سأذهب, tu iras, il ira, nous irons, vous irez, ils iront, elles iront. La conjugaison كنا شفناها من قبل. المرجو اللي ما عارف الكتابة ديال لا كونجوغيزون يرجع للدروس ديال تصريف الأفعال وغادي يوجد le verbe aller les temps essentiels. Donc, le verbe aller est toujours suivi des prépositions. سأذهب إلى. C'est bon. ذهبت إلى. إلى في اللغة الفرنسية عندها عدة كتابات تختلف من وحدة لوحدة. هادشي اللي غنشوفو في هاد الدرس هذا. وكذلك لو فيرب être، لأن يمكن نقول أنا في المنزل، أنا في المدرسة، أنا عند أبي، أنا عند طبيب الأسنان. حتى لو فيرب être كنستعملو معاهم هاد لي بريبوزيسيون اللي غنشوفو هنا. Alors, le verbe aller est toujours suivi de O. كنكتبو راه O. إلا كان le nom ou le lieu qui vient après masculin singulier مفرد مذكر. On dit le cinéma, le théâtre, المسرح, le restaurant, المطعم. Alors إذا كان الاسم ولا المكان مفرد مذكر كنقول je vais au cinéma, je vais au théâtre, je vais au restaurant. C'est bon. J'irai, سأذهب au cinéma, j'irai au théâtre, j'irai au restaurant. Tu iras au cinéma, ستذهب إلى السينما, ainsi de suite. Aussi le verbe être. Si واحد سولك أين أنت كنتي في شي مكان مفرد مذكر. Alors tu vas lui dire je suis au cinéma. Je suis au théâtre. Je suis au restaurant. C'est bon. Alors dima aller suivi de O si le nom est masculin singulier. إذا كان الاسم مفرد مؤنث. Par exemple la maison, la banque, la piscine, la gare, la poste. La maison المنزل, la banque المصرف ولا البنك, la piscine المسبح, la gare محطة القطار, la poste هي البريد. C'est bon. Alors ici c'est un nom féminin singulier.
Alors فاش كيكون لو نون فيمينان سانغولير الي كتكون متبوعه بالا. سي بون الا. جو سوي. اذا نقول je vais à la maison, je vais à la banque, tu vas à la piscine, ils vont à la gare, nous sommes à la poste. لأن aller مع le verbe être. حتى être كيمكننا نستعملوه إلا بغيت نقول أنا موجود، أنا كاين في شي مكان، كنستعملو كذلك هاد لي ميم بريبوزيسيون بحال le verbe aller. C'est clair؟ دونك إلا كان لو نون فيمينان سانغولير كنستعملو ألا أبخي aller. الحالة الثالثة هي كنستعملو ال ابوستروف. هنايا فوقاش كنستعملو فاش كيكون سوا لو نون ماسكولين ولا فيمينان، ولكن كيكون مبتدئ بفويال ولا باش، دائما كنستعملو ال ابوستروف. سي بون، ما كنستعملوش لو ولا الا، نو ال ابوستروف الا كان لو نون كومونس بار une voyelle ou bien H. Alors je dis, vous êtes à l'école. Nous allons à l'hôpital. Vous êtes à l'aéroport. C'est bon? A, L, apostrophe si le nom commence par une voyelle ou bien H. Kassamlo, A, U, X. Il a qu'un le lieu pluriel, quel que soit مفرد ولا مؤنث مذكر ولا مؤنث كيكون au pluriel كنستعملو AUX et je lis O. Je dis je vais aux toilettes parce que c'est le pluriel. Je vais au magasin. Où vas-tu? Je vais au magasin. Où tu es ou bien où es-tu? Je suis au magasin. C'est clair? الحالة الخامسة هي كنستعملو الشيء عند. هنايا دائما فاش كيكون اون بيرسون كنستعملو الشيء عند. لو كوافور الحلاق، لو دونتيست طبيب الأسنان. Alors je dis je suis chez le coiffeur, tu vas chez le dentiste, il va chez sa tante, elles vont chez leurs parents, ainsi de suite. يعني أي شخص une personne كنستعملو chez. Après aller et aussi le verbe être. بالنسبة la préposition à كنستعملو هنا غير la préposition à. إلا كانت une ville la ville مدينة، فاش كنتحدثوا على مدينة كنستعملو à. ما كنديروش الا ولا او ولا ال apostrophe، كنستعملو a. C'est bon. Par exemple, je vais à Paris. Nous allons à Paris. Vous êtes à Fès. Ils sont à Rabat. C'est clair? Pour toutes les villes, sauf qu'il y a des villes, donc ce sont des exceptions. المهم جميع les villes استعملوا la préposition à. بالنسبة ل AUX, ou bien on va prendre oui AUX, on va prendre en, c'est mieux باش نمشيو en ordre. بالنسبة ل en هذه كنستعملوها في الدول، فيت اتونسيون في الدول، ولكن الدول كتكون مؤنثة في الدول لي بيي، وكتكون مؤنثة. باش كنعرفوها مؤنثة كنشوفوا على فان إلا كانت عندها او كما كتشوفوا هنايا. Alors ce sont des pays féminins. هادو مدن مؤنثة لأن كيتسالاو ب او. دونك أي دولة كتسالا ب او مؤنثة أوتوماتيكمون كنستعمل en. Alors je dis je vais en Suisse. Tu vas en France. Il va en Angleterre. Nous allons en Espagne. C'est bon. فاش كتكون مؤنثة، وقلنا المؤنثة كتكون كتنتهي ب او. بالنسبة لي بيي ماسكولين اللي ما كتنتهيش ب او ما كنستعملوش اون، كنستعملو ا يو et je lis او. Alors je dis je vais، هنا ما كيتسالاوش ب او كما كتلاحظوا، donc ce sont des pays masculins. Je vais au Portugal, je vais au Canada, je vais au Japon, je vais au Maroc, ainsi de suite. J'espère que vous avez bien compris. لكن les pays féminins كنستعملو اون، وقلنا باش كنعرفوا féminin كيتسالاو ب او.
فاش كيكون لي بي ماسكولين ما كيتساويوش ب كنستعملوا او. بالنسبه للدول اللي الجمع وهي قليله، كنظن قليله، هنا كنستعملوا ا يو اكس، بحال الولايات المتحده الامريكيه، الامارات العربيه المتحده، انسي دو سويت. هنا كنستعملوا ا يو اكس. الوغ جو دي nous allons aux États-Unis. انتم في الامارات العربيه المتحده. الوغ vous êtes aux Émirats Arabes Unis. سي كلير بالنسبه للدول. الوغ هذا هو الدرس. كنظن سالينا جميع لي كا. نتمنى انكم تكونوا فهمتوا هذا الدرس جيدا، فهو جد مهم، جد مهم. يكفي انك تعرف تصرف فعل ديال يذهب او لو فيرب اتر او طون اسونسييل، وتعرف المكان، هل يعني لو جور اي لو نون ديال المكان، وكتعرف شنو بريبوزيسيون تي فا اوتيليزي باش تقولوا جمل صحيحه وسهله. كنشكركم جزيل الشكر على المتابعه ديالكم الدرس الى النهايه. تبارك الله عليكم، استودعكم الله، والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.